اڑے جانزیب بھائی، ترا چون تو پریشان ہے جانزیب؟ اوئے گپار رند، تو چون شنکو ٹیٹے وشے برابر ہے، ٹھیک ٹھاک ہے۔ جستا مکان گپار رند صاحب۔ ہاں۔ منا یکی حال دا یوٹیلیٹی انو روگن دیگا ہیں۔ اچھا۔ ما تچان و اس کو امپان بی شپے ٹیم با روگن دیگا ہیں۔ ہاں۔ تچان و اس کو امپان منی دم تنگسی بالا نہیں۔ ما شو روگنان زو۔ اچھا۔ ما روگا را رواجی پشتکائی بی یکی روگن چبل چتاں۔ ارے۔ تگی منی تگیشی، تگی منی تگیشی۔ آخری ہمیں دمکو درگانی تا بھئی گار بو۔ یا۔ گار بو گڑا ہمیں تا من دی یک مردکاری من جست کو، من گو واجکار چشیں مردے نیتا روگنی گمتا؟ گوشی بلے، من شیا دیستا۔ من گو کجیں گڑا؟ گوشی ای گلیا چوریاں کن، اچھا۔ پدا آ گلیا چوریاں کن، ہاں۔ پدا چوریاں کن، پدا چوریاں کن۔ ہمینگو تر بچارے تو گندے۔ ہاں۔ من گو بابا من ہک کریاں بکنی، منی لاپاں چی من ختم بی، منا بیزاریں روگنانی جنداں چی گپر جان۔ بس روگنش برتن گپر جان، ہمشی یار، دست اللہ مالک دگہ جاگہ تر رسی پدا۔ آ، اللہ مالک، اللہ کریم۔ دعا بکن بس اللہ پریشان مبی ہو۔ انا، انا، تو برات زندگاں، اللہ شمارا خوش بکن۔ مصیبت کائیں تو رہا۔ بس اللہ کریم مزن۔